السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون۔ مڑاداریں بلوچ قوم دنیا ءِ تہا ایوک ءَ تو نہ ئے، پش کپتگیں ہم ہست، پیش کپتگیں ہم ہست، و تئی پیمیں قوم ہم ہست کہ بازیں جاہ ءَ پش کپتہ و بازیں جاہ ءَ پیش کپتہ و بازیں جاہ ءَ گون ایں۔ بلوچی بتل بے حال مہ بیت کہ وپتگیں مردے میش نہ رکاریت۔ ما و شما دیست کہ گوستگیں آیت ءِ تہا اللہ رب العزت اہل ایمان ءَ را، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و حضرات صحابہ کرام ءَ را ہستیں دور ءِ ہمایانی وقت و زمانگ ءِ یہودانی بابت ءَ حقیقت گوشت۔ أفتطمعون أن يؤمنوا لكم، شما انگت تمہوار ات کہ اے پہ شما ایمان کار۔ وقد كان فريق منهم يسمعون كلام الله۔ و اشانی تہا ہستتاں انچیں کہ آیانا اللہ ءِ کلام سر بوتت و اشکتتش، بلے چی اشکو؟ يحرفونه من بعد ما عقلوه۔ زانتش کہ اللہ ءِ خبر دگری، بلے اللہ ءِ خبرش دور کو، وتی خبرش آورت و ہمائی جاہ ءَ لاچینت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ رند حیران بوتن کہ چی بکنن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ انسانی جہت ءَ اگر دانائی و بصیرت و حکمت، عظمت، ہر بودے کہ انسانی ءِ تہا آئی یک بوکے و ذرہ مان بہ بیت، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ بود و کمالانی تہا برزیں، برزتریں جاہ و مقامے واہند ات۔ پہ انسانی جہت ءَ ہم ہما پیم کہ اللہ آرا اے تمامیں بودناکی دات، اے تمامیں صلاحیت عطا فرمائیت۔ بلے ایوک ءَ اے خبر نہ ات، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہر گامے و قدمے کہ چست کنگی ات، خدائے حکم ءَ را گون ات کہ اے پیم، اے پیم، اے پیم۔ مدینہ منورہ ءِ جہمنندی ءِ اولی شرط و ہمش ات کہ مسجدے کہ مرکز ات مسلمانانی، آیانی یک جنندگ و پادآیگ و عبادت و وقت و ناوقت ءَ دیوان ءِ جاگہ ات آیانی۔ دومی کار کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بغیر جاب دئیگا آ کار کو، آ ایش ات کہ مدینہ منورہ ءِ تمامیں قوم قبیلہ، چہ یہود و غیر یہود و تمامیناں تا کش گورے نزیکیں ایدگہ قبیلہ یاں کہ چہ مدینہ منورہ ءِ شہر نزیک اتاں، گوں اے درہیناں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک قول و معاہدہ ای جوڑ کرت کہ آ معاہدہ عمرانیات ءِ بندات ءِ اولی تحریری معاہدہ گوشگ بیت۔ پیسرا نہ بوتا و رندا اگر بی رندا تمامیں ہمائی ٹال چین، ہمائی ٹال چنوک، ہمائی تقلید کنوک۔ ہمے معاہدہ ءِ بنیاد ءِ سرا یہود ءِ پیسر دست و پاد بست اتنت سیاسی جہت ءَ و اے حوالہ ءَ کہ وتا جداگانہ یک پجاری بگیت، حالانکہ ہرچی ہست اتنت وہ پیسر ہست اتنت۔ بلے پیسرا آ وت ہم چہ وتی اے حالت ءَ دلجم نہ اتنت کہ آیاں دیستت تورات ءِ تہا کہ محمد رسول اللہ پیداگ انت۔ آیاں زانتت کہ زمانگے ہم اتک۔ پمیشا اے تمام معاملہ آیانی ذہنانی تہا اتاں۔ نوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی جند ءِ تشریف آوری بوت مدینہ طیبہ ءَ، و حکم ات پہ کلیں مسلماناں کہ ہجرت کننت و بیاینت، ہمدا یکجا بباں، ہم دست بباں، ہم گام بباں، امن، جنگ، تعلیم، تربیت، آبادی، ہر کارے کہ کنگی پہ ہمدستی ببی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چم و نظر ءِ چیرا وحی ءِ روشنائی ءَ۔ ہمدا یہود چے کو؟ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا۔ آ پیسری آیت ءِ تہا و ہمش انت کہ چیزے کہ زانتتش، علاوہ چہ ایشی کہ ہنچو کہ من پیسریں دیوان ءَ عرض کرتت کہ ایشان دو بار اللہ ءِ کلام تحریف کرتت۔ یک برے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دور و زمانگ ءَ، یکے وتی ہما پیسرینانی، ہر یکے وتی پیما وتی وڑا کہ آ تمامینانا ما یکے کنیں۔ و اے وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا ءِ تہا تشریف آور بوت و اللہ ءِ شہم ءِ نور ءِ شہم ءَ کلیں جہان وتی روشن ءِ تہا جاہ دیگی ات۔ اے روچاں ہم یہودا اللہ ءِ کلام مٹ و بدل۔ چیا کہ ہمے تورات کہ اشان ءَ گون ات، ہمے تورات ءِ تہا ہم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کلیں نشان و پجار ہست موجود۔ اودا فرمان کہ یحرفونه من بعد ما عقلوه، تحریفش کو، مٹ بدلش کو، تورات ءِ حکم و فرمانانا۔ ادا فرمان کا کہ بعضی بر چوش ہم بوت کہ اشانی چیزی وانندہ مردمان گوں وتی مسلمانیں دوستاں، چیا کہ مسلمان ہما کس اتاں کہ پیسرا ہمشانی ہمراہ اتاں، ہمشانی گورا نشت و پاد کہتاں۔ یہودی بازینے بوت اتاں، بازینے نہ بوت اتاں۔ و بغیر مسلمان، بغیر یہودی بوگا گوں اشاں آیانی دیوگر ہست ات، تجارتی، زمینداری، سنگتی، ہمساہگی، یعنی یک قسمے گوں یک دگرا پجاروک و یاری و دوستی و بیل و براہندگی اشان ہست ات۔ نوں باز گشتہ چوش بو کہ اشاں ہنچیں مردمے کہ چہ وتی یک خاصیں دوستے ءَ بے تکلف ات، بے میار ات، آیانش گوشت کہ ہو، اے واجکار کہ گوشیت من اللہ ءِ رسول اوں، اے راست گوشی۔ اے تورات ءِ تہا اے خبر ہست، بلے ما آرا قبول نہ کنیں۔ انچو کہ پیسری یک دیوانی ءِ تہا من عرض کرتگ کہ حیی بن اخطب، خیبر ءِ سردار، کہ ہم چہ بنی نضیر ءَ آرا تعلق ہست ات، چہ بنی قریظہ ءَ ہم سیادی ہست ات، و مزنیں سردار و نوابزادہ ات و نوابی ات ہم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءِ شرط ءَ حیی برات گوشی کہ ما و آ دوئیں برات اہت ایں۔ آ وت ہم تورات ءِ وانوک و زانوک ات۔ اہتیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ، بازیں جستے کو حیی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جواب داتاں، دلجم بوت۔ گوشی ما کہ ڈنا در اہتیں، من جست کو کہ ہاں لالا، چو باریں مردم ہمیش ایں یا نہ؟ گوشتے ہو مردم ہمیش ایں۔ من گو گڑا؟ گوشی مارا ایمان آرگی نہ ایں اشی سرا۔ زانتش۔ پمشا گوشی یحرفونه من بعد ما عقل، من بعد ما عقلوه۔ اللہ ءِ کلام و فرمانش چہ زانگ ءَ رند تبدیل کرتن۔ و اے دومی آیت ءِ تہا تو وقتی کہ ما چاریں و گندیں، گوں وتی بے تکلفیں مسلماناں ہمے ہبرش گوشت کہ ہو، مردم حق ہمشی۔ نو پدا آیانی ایدگہ مستریں وت ما وت کہ بوت و نشتہ، آیانش ہکل دا کہ شما چی مردمانا حال دیت کہ محمد رسول اللہ، اللہ ءِ برحقیں رسول۔ و اذا خلا بعضهم الی بعض، وقتی کہ وت ما وت بوتن، دگہ درآمد کس نہ بو، غیر یہودی چیزے، گڑا وتی مردمانش ملامت کو۔ و اذا خلا بعضهم الی بعض، وقتی کہ وت ما وت بوتن، گڑا گوشتش کہ اتحدثونهم بما فتح الله علیکم، شما چہ بلاہے؟ اے مسلمانان شما ہما حالا دیت کہ اللہ آ حال ایوکا شمارا داتا و آ صحیح نہ۔ شما روت پدا آیانا حال دے تاکہ چے بکنن؟ لیحاجوکم به عند ربکم، لیحاجوکم به عند ربکم، تاکہ قیامت روچا اللہ ءِ دربارا اے حجت بکنن پر شما کہ اللہ مارا و ہمشہ کو کہ محمد رسول اللہ برحق ایں، و ما آ برحق رسول سر ایمان آؤ، بلے ایشاں ایمان نہ۔ افلا تعقلون، بزاں شما نزانی کہ شما اے خبر شما را نقصان ہے۔ اللہ پاک جواب دا۔ اولا یعلمون، زاناں اے سہی نہ انت کہ ان اللہ یعلم ما یسرون و ما یعلنون، کہ اللہ رب العزت ذات شریا سرجما کامل و شامل سہی و آگاہ انت۔ ما یسرون، ہر چیزے کہ چہ وتی شری و شدتاں اے چیر دیاں، چہ حقے کہ اے چیر دیاں، چہ انصاف و عدالت کہ اے چیر دیاں، چہ رسول صلی اللہ علیہ وسلم نشانی و دین حق نشانی کہ اے چیر دیاں، اللہ آیانا ہم زان، و ما یعلنون، ہر چیزے کہ ظاہر کنن آیانا ہم زان، چے شر، چے گندگ۔ یعنی اے عادت اے قوم ہے۔ گوشے مسلمانان گوشے کہ شما اگر دل مانگت کہ اے ایمان کارا، ایمانش کاورت، اگر اشانی دل و دماغ چہ نفرت و کنت و حسد خالی ببوتے، بلے نہ، اے حسد ورگایاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، اے حسد ورگایاں اللہ رب العزت فیصلہ یعنی سرا کہ اللہ چہ وتی مرضی ء کیرا کہ پہ وتی پیغمبری شان و عظمت ء گچین کن، اپہ ہمے خبر ناراض انت۔ تو پمشا آیانی اے گپاں بلے و آیانی مومن بوگ ء بابت ء دل مانگ مبے، وت وتا ایمان و دین ء سر محکم بدارے تاکہ اللہ رب العزت ء مدد و نصرت شمارا حاصل ببیت۔ و اے وارننگ ہم پہ یہودی۔ اولا یعلمون ان اللہ یعلم ما یسرون و ما یعلنون۔ زاناں آ سہی نہ انت، سرپد نہ انت و نزاننت کہ اللہ زانت ہر چیزے کہ آ چیر بدینت یا ہر چیزے کہ آ سر ظاہر بکننت۔ تو منی عزیزاں، مرچی مئے شمئے وقت و فرصت ہمدا خلاص بوت۔ دعا انت کہ اللہ رب العزت اے دمان و اے دانکاں چہ من و چہ شما و مئے مہربانیں مات و پت و اولاد و چک و کس و عزیزاں و چہ مئے اساتذہ کرام و مئے عزیزیں دوستاں قبول کنات و مئے و شمئے دین و دنیا توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔